یو دعا یاد کئی دار وقت وائے چا اللہم استرنا بسترک الجمیل، خدایا خپڑ درا باندے واچ بے حیا و بے ابرو میں دا قسم الزاماتنا پیغمبران بریو زمنو. موسیٰ علیہ السلام چی دا زکاة اعلانو کو نو قارون والا سچل جوڑ کرے چی خواہ زبا دمرلو اس زکاة و سورکوما چی بیڑا میں غرکش نو یو خزہ مسئلہ تکڑا چی موسیٰ علیہ السلام چی تقریر کئی او خب جوش کراشی نو ترا پاسا وید دی موسیٰ خبر ما اور اید بیگا ما سر بدفیلی کرے. موسیٰ لا دا سازش دخپل ترزوی قارون جوڑ کرے. خزہ پا مجلس کی کے ناستا موسیٰ تقریر کئی دنیا ناستا دا خزہ را پاسی دا پا دے ارادہ چی پا موسیٰ الزام لگو و چرا پاسی دا دخلینے بی اختیار ہوتا چی لا الہ الا اللہ موسیٰ کلیم و خلقواو رئی ما سرا یو بکس دا اشرفو ڈک مالا قارون را کرے ہو چی پا موسیٰ دا الزام لگو چی دا زکاة خبر پریدی کوئی ہم پزان نشم دا الزام لگولو پزیمی پا دا ایمان رہو. دا قسمت سازشونا قدیم نا انبیاء تشی انبیاء قرآن کے رازی یو پادری رہا گئے و شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ سوالو وہ قرآن ستاسو کتاب وہ چاہو وہ قرآن کے اللہ ویلی دی چی وجیہن فی الدنیا والآخرہ دا عیسیٰ علیہ السلام متعلق اللہ ویلی دی وجیہن فی الدنیا والآخرہ عیسیٰ علیہ السلام پا دنیا و پا آخرت دوارو کی دلو عزت خاوندو. شاہ سے دا سے الفاظ اللہ پا قرآن کے ستاسو دا پیغمبر متعلق ندیوے معلومی کی دا چی دا عیسیٰ علیہ السلام مرتبہ ستاسو دا پیغمبر نوچا تھا. شاہ سے برتوے خبر خود تھی دا الفاظ چی دا عیسیٰ پا حق کے خدای ویلی اللہ پاک دا موسیٰ علیہ السلام پا حق کی ویلی چی وکان عند اللہ وجیہا. اس کلگن دی تاسو پورے گئی نو چکم الفاظ دی یو پیغمبر پا حق کے قرآن ویلی او دا بل پیغمبر پا حق کے اغسی الفاظ ویلی شی نو دا پیغمبر اول خصوصیت ختم شی. معلومی کی دا چی دا الفاظ خصوصیت دا عیسیٰ نو ام دا الفاظ خدای دا موسیٰ متعلق ویلی. پادری آریان چی آریان شاہ سے برتل خبر یو بلا دا پادری سے پادری دا پیرنگیان و مولا تاو پیرنگیان و مولا آگئی چی آتاسو دلتا پیرنگیاو گو رہی کنا نادیدہ کو ناسیزہ کو او دا سی گر چا پیرتکی گی کلے خپو تا گو رہی کلے استرگو تا گو رہی کلے کمزے تا گو رہی لکا تسپی گوندی چی چری مردار لیدلی نی اوی گوری نو دا سی کلا ورطا تی گیر چا پیرکی دا سی تاسو پیرنگی چری لیدلی نی گر اغی در پوری خان دی چی دا سی بے وقوف خان منگ پا دے بازارونو کے پیرنگی کلا تیر گیا زمون ماشمانو گو ورپسیش لویو گورا ورپسیش بیا دے بیس کے پیرنگیانو کلا کلا بیدلیم راوستا زمونگا دے دیسی پیرنگیانو گوی دا زمان دوست دے دا پیرنگی زمان دیر لوی دوست دے نما ورتے چھ خدای ویلی دی لا تتخذ الیہود والنصارى اولیاء یہود و نصارہ تا دوست موائے نو پیرنگی تا دوست موائے ما تیجی سے کہ خدا زمان دیر کلک دوست نو پیرنگی دا دی مولا چی اگی تا پادری ہوئی. شاہ سے بورتوئی چی پادری سے خبر ہوا وجیہن فی الدنیا والآخرہ قرآن دا عیسیٰ متعلق ذکا ویلی دی چی دا عیسیٰ پا مور الزام لگے دلے ہو چی دا عیسیٰ بے پلارت سنگا پیداش نو اللہ صفائی اکرا چی وجیہن فی الدنیا والآخرہ. وکان عند اللہ وجیہا موسیٰ علیہ السلام متعلق چی خدای ویلی دی دا ذکا ویلی دی چی پا موسیٰ الزام لگے دلے چی دا سب بیمارائی باندی بیمار دے ذکا دے قوم سر دے بربند نلام بھی پسین کی نو اللہ صفائی ہوگا. دا الفاظ زمون دا پیغمبر متعلق قرآن ذکا ندی ویلی چی پا تو نمبر کے زمون پا پیغمبر سے الزام ندے لگے دلے نو اللہ صفائی سے دا پارا کرا. صفائی خود سبقت دا الزام غواری الزام یہ نو صفائی ہوش الزام نہیں نو صفائی بدسوش نو دا صفائی شہادتو چا اللہ دا عیسیٰ و دا موسیٰ متعلق کرے زمون پیغمبر باندے الزام نو خدا پاک صفائی سے دا پارا کرے.
मगा वक्त क्या पादरी हुए ला इलाहा इल्लल्लाह मोहम्मद रसूल पैदा बकी उस दा सड़े ची पादरी राशि हो यो सवाल की और तासे जवाब तासो खागा कौम यही ची द पादरियान अस्पताल ता मेहमान रागले वी अला वेला मेहमान सरदासी तो दम दे 4 मारस पे रुकी द खजो ज़हन पर सरक खजे बच्चे वरगे वो मदद पादरियान अस्पताल से चल दे बेड़म गरकश वे पादर ने रागली दी उदार मरस दारू दी वर्ष आगे बोरतेल बीबी जोड़ा बशे खुद तो ओ आया ची ईसा मसीह खुदा जोए दे न दे कमकलो बुडो बोरते ची ईसा मसीह खुदा जोए दे न तलीब मुसलमान है चरातले लचरा बाजार ना जोड़ा व काफिरा बना दा जमुन द खजवा इब्राहिम इश्क वरवे दंग अकल होई चाले का सोचू का और तसंगा टोप के नो अकल थी महवे तमाशाए लबे बाम अभी अकल पे बाम नास तो तमाशा है गोला इश्क पके और टोप को नमरुद सोक दे चिम्मा और के वाची चिचा वेली दी ची और टोप का और दांगा होचे दौड़ दे मंजले और टोप को और सरत से चलो शो हाँ ताइया कनस्ताइन बांधे अमलों को और तदे टोप को फौरन और ता हुक्म या ना रुकूनी बरदम व सलामा ए ओरा या सालिम चिप इब्राहिम बाने उनस वजे चंग देता हुई इयाक नस्ताइन तासो पोइशु नो अजीजानो इयाक नस्ताइन तासो पर मुस्के वाए लेकिन नम पे ईमान शता नम पे अमल शता तल जबानी जमा खर्चो दरो इयाक नस्ताइन दे चे हुए बोर वरदांगा नुस्तात्रू आउट मल्क नंद इयाक नस्ताइन मुबर्रा मल्क खरार औरान को और नामे द कारगान बदनामी